السلام عليكم. توجور معكم خوكم ميلود هواري مؤمن حاجي. هذا الموضوع هذا عزيز عليا بزاف، اللي هو النظافة والأخلاق والسلوك والاحترام والمجتمع. أنا نقول لكم باللي الجزائر راهي في حالة ما تعجبش بصفة عامة. الجزائر وبصفة خاصة وهران اللي المدينة نتاعي اللي زدت فيها وكبرت فيها وتعلمت فيها وقريت فيها دونك الحالة ماهيش تعجب. غادي تقولوا لي واش وصلك باش دير كاع هذا الفيديو؟ هي كما يقول لك المجتمع راح فيها، ما فيه لا بنة الأخلاق، لا بنة الحرمة، لا بنة النقاوة، لا بنة الخدمة، لا بنة الرجولة، لا بنة ما بقى فيها حتى حاجة. الله يستر يحفظ. بون على كل حال إلا من رحم ربي، كما يقولوا كي سكونتو بو دي دوا دون سول مان. مي هذا اللي وصلني ندير الاخر. الا عجبتكم الحاله اللي رانا فيها انا نقول لكم راكم موتى، راكم موتى. ولكن الحمد لله بالاراده كما يقول لك بالوعي نجموا نصلحوا الامور، نجموا نقدموا، نجموا الغلطه كما يقول لك غير اللي ما يخدمش اللي ما يغلطش. ولكن يليق نعولوا ويليق نصلحوا. كيما يقول لك من في الدين تاعنا ديننا الحنيف يقول لك مع المسامح كريم، ويقول لك الغلطه ما فيها والو بشرط تصلح. هذه هي. دونك انا نقول لكم يا خوتي، راكم تشوفوا هاد التصاوير اللي راهم يفوتوا قدام عينيكم. هادو بلادنا، هادو تصاوير تاع الجزائر، هادي الجزائر، هادي تيزي وزو، هادي وهران، هادي عنابه. انا نقول لكم باللي رانا مكشوفين، رانا عرضت البلدان. الا راهي عجبتكم هادي راني نقول لكم راكم موتى، راكم في الكوما. Donc, je reviens à ce que je disais auparavant, une société qui ne se base pas sur la propreté, sur l'hygiène, sur l'éducation, sur l'instruction, sur le respect, sur la communication, sur le partage, sur la justice, sur la sécurité, je vous dirais que c'est une société qui est vouée à l'échec. Je vous le dis et je vous apprends rien. أنا عبد ضعيف كيما نتوما، قريت في نفس المدرسة تاعكم، ولكن بالك كلاني قلبي. دونك il est temps de se ressaisir. الغرب باش فاتونا؟ ما فاتوناش بالشطارة، ما فاتوناش بالمال، فاتونا بالصراحة، فاتونا بالأخلاق، فاتونا بالتربية، فاتونا بالسلوك، فاتونا بالدراسات، فاتونا بالاجتهاد، فاتونا بالاحترام البعض البعض، فاتونا بالمشاورة بعضهم بعض، فاتونا بالعلم، فاتونا بالتطبيق العلمي، فاتونا. هادو هما واش وصل الغرب. هرب علينا بقرون، ما فاتوناش خاطر هما شابين علينا ولا هما يبغيهم ربي ولا لا، حاشا. ربي ما يبغي غير الحق. ربي يقول لك مجتمع يكون كافر ويعدل ننصره، مجتمع يكون مؤمن وما يعدلش ويظلم يهزمه. هذا هو الحق. Donc, il est temps de se ressaisir, il est temps de prendre le taureau par ses cornes. Il faut revenir aux échelles de valeur, il faut revenir au respect de l'éducation, au respect de l'instruction, au respect des valeurs, au respect mutuel, à la communication et surtout à la propreté. On ne peut pas évoluer, on ne peut pas réussir si on n'a pas un esprit sain développé. Et pour avoir cet esprit sain et développé, il faut un environnement sain et prospère. Donc, la chance qu'on a, non seulement on est pourvu de ressources naturelles, on est pourvu de ressources humaines, et aussi on a la chance d'être des musulmans. Et qui dit musulman dit القرآن والسنة. القرآن والسنة يتكلموا على نفس المواضيع: الاحترام، لو ريسبي، النظافة، لا بروبرتي، العلم، لا سيونس، وكذلك العدل والأمن، لا سيكوريتي، لا جوستيس، وكذلك مجتمع راقي ما يترقى إلا
بالعلم بالأخلاق، بالعلم وبالأخلاق. Sans la science, sans le savoir, sans le respect, sans l'éducation, sans l'instruction, on ne pourra jamais avancer. Ce que nous sommes en train de faire aujourd'hui, c'est un pas en avant et 10 en arrière. On n'est même pas capable de s'autosuffire en pommes de terre. On ramène tout de l'extérieur. On ne produit absolument rien. Pourquoi? Tout simplement parce qu'on ne veut pas travailler, on ne veut pas s'instruire, on ne veut pas se former, on n'a aucun sens de l'échelle des valeurs, on n'a aucun respect au sacrifice, on n'a aucun respect à la volonté, et en plus, on veut avancer. Impossible, c'est contre la nature et c'est contre les principes de l'humanité. Donc, maintenant je vous dis, si vous jugez que notre société emprunte la bonne voie, je vous dirais que vous êtes en état comateux. Et si vous voulez prendre la décision d'avancer, la décision de se développer et d'être prospère, il est temps de s'y mettre sérieusement. La propreté et la propreté. L'éducation, l'éducation et l'éducation. L'instruction, l'instruction et l'instruction. يا ناس العلم، يا ناس الأخلاق، يا ناس التربية، يا ناس بركانا ملف، بركانا بالطبليت، بركانا بالهاديك تخطي راسي وتفوت، بركانا من هذاك لورغوي مال بلاسي، بركانا من هذاك الفونفارونيزم، بركانا من هذيك لا corruption, le gain facile, les vols, ça ne mène nulle part. On ne construit pas une société avec du faux. On ne fait pas du bon avec du médiocre. Le Géouri Goulek, pour construire haut, il faut creuser profond. C'est la même chose pour construire une société. Pour construire une société, il faut vraiment fouiller dans l'esprit de cette société. Il faut vraiment nettoyer cet esprit de la société. On singe l'Occident. الخماج تاع l'Occident اللي عجبناه، الفساد تاع l'Occident اللي عجبناه. قال لك هما يشربوا وحنا كاع ولاو يشربوا كي نسا كي رجال. نساهم تبرجوا تعراو، نسانا كاع تبرجوا تعراو. هما ولاو في الحرام، هيا حنا فاني ندخلوا في الحرام. لا يا خوتي، لا يا خوتي، سا مارش با كوم سا. صح حنا مؤمنين مسلمين، بغيتو ربي يبارك تبعوا الطريق الصواب. أني نقول لكم بغيتو ربي يبارك تبعوا الطريق الصواب. ربي يجيب الحفظ. Et bonne chance à tous. Salam alaikum.